دراتکاں چہ مزدلفہ یا لوٹاں رواں کو منا، منا جمرۃ العقبہ بجناں۔ ہمے راہا روگا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتی، من واسطہ ڈوک جمع بکنے۔ من واسطہ ڈوک جمع، چنچو ڈوک جمع کو؟ ہپت دانگ۔ لہتے مردم نزانہ، ہنچو کایاں مزدلفہ گوشن، ما کایاں مزدلفہ، مئے مقصد ما ڈوک جمع کنے۔ گوشن بلکہ ادا یہ مزدلفہ ڈوک جاگہ ہے۔ ڈوک جمع کنگ ہمے جا، دراہیں ہمے ہپتیناں جمع کنگا، آ سئیں روچان واسطہ درستاں جمع کنگ، یک کیسے تو کنگ، رندا ہر با گار با، ہنچو شومان با، گوشی مئے ڈوک گار بتن، پدا ما برے مزدلفہ، پدا ڈوک جمع بکنے۔ یہ ڈوک مزدلفہ خصوصی نہ ہے۔ ہمے راہ روگایا، رسول اللہ گوشتے، ہفت ڈوک من واسطہ جمع، ہفت ڈوک جس۔ آ دگہ ڈوک ہر روچ ہما جاگہ جمع کنے، منہ ہما جاگہ تو نشتگے۔ و یہ خصوصی ڈوکی نیست۔ یہ اللہ سبحانہ و تعالی گوشتے، فاذکروا اللہ عند المشعر الحرام، اللہ ذکر کنے۔ و یہ ڈوک ہنچین ڈوک ببا، اندازیں مزنیں مبا، سک ہردیں مبا۔ ہمیں انداز، عربی گوشن حمص، نا؟ ہمیں انداز حمص کدا ببی۔ ما شما چی گوشن حمصا؟ حمص، حمص چی گوشن؟ نخی، ہاں۔ ہاں؟ ہاں۔ ہمین، ہاں؟ کابلی، لہتے گوشی کابلی، لہتے گوشی من ہر چنا، لہتے گوشی نا، المهم ہمیں انداز بی۔ مستر بی بی، گوشتی رسول اللہ ڈوکی چیز کو بچا رسول اللہ، یہ ڈوک گوشتی فرموا بمثل هذا، اشی دابا، ولا تغلوا فی دینکم، بچارے غلطی مکنے، غلو مکنے، یہ یک شعیرہ ہے، یہ یک عبادہ ہے، ان انچکیں ڈوکی زیرہ تو گوشے بلکن شیطان تی دیما، دگہ مردمی سر لگا کشے۔ نا؟ یکے گوشگیں گوش من دی یکے انچکیں ڈوکے گونی۔ نا؟ یک عربی عالمے گوش من توار جا پٹانی گوشتی۔ من توار جا من گوش بچار یہ ڈوک جائز نہ، انچکیں ڈوکے۔ گوشتی پرچے جائز نہ؟ گوشتی یہ ڈوک اشیں رسول اللہ۔ گوشتی من زانو تو کئے۔ گوشتی تو من کئے؟ من گو حتما من زان، من مزنیں عالمی ہوں، گوشتی مشہوری ہے نا، ہر جاگہ در کہتے۔ گوشتی حتما من زان۔ گوشتی من زانو تو کئے؟ من گو کئے؟ ماشاءاللہ تو منا زانت۔ گوشتی ہاں۔ گوشتی تو کئے؟ گوشتی تو شیطان برات ہے۔ ہاں، گوشتی تو شیطان میں چی کمک کئے تو؟ شمات کئے شیطان میں چی کنے نا؟ فیشی، دین اسلام تابداری رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ فی مثل هذا فرمو، شی دابا، ولا تغلو۔ دینا میں چی مکن غلو۔ دین اتکا اللہ سبحانہ و تعالی مشمع، یعنی بس عبادت واسطہ، اللہ ذکر واسطہ۔ و یک مزنی حسنہ، یک مزنی ذکری تو یہ ڈوکا جنا یاد بکن۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام، آئی توحیدا، آئی ایمانا، آئی اخلاصا، و چوک یارت لوٹی ہلار کن اللہ واسطہ۔ شیطان آتک نیشتی، ڈوکی زو شیطانی مان برنے۔ یہ چیزاں یاد بکن، یہ توحیدا یاد کن، یہ اخلاصا یاد کن۔ حدیث آتکا ہر ڈوکی تو بجنہ، ہاں، یہ نیت اللہ سبحانہ و تعالی یک گناہی مزنی گناہی تی معاف بی۔ یک گناہی مزنی موبقی کبیرہ گناہی معاف۔ ڈوکی جمع کو، رند شتن جمرات رستہ، آتک جمرات، شما زانے جمرات سے، یکی صغرا، یکی وسطی، یکی عقبہ۔ آتک صغری نجا، وسطی نجا، عقبی آتک شروع کو۔ ہفت ڈوکی جا، چپ نیمگ مکہ نیمگ، راست نیمگ منہ۔ ہمچ دیمی ہنچو کو۔ چپ نیمگ یہ نیمگ، راست نیمگ یہ نیمگ، استقبال کو، ہر ڈوک گوما گوشی اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، یہ ہفتین ڈوکی جا۔ ہلاس کتا ڈوک، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ڈوک جنکا علی طول شو ہمیں جاگاہ براق ہدی ہستن، شروع کو ہمدا براقان کشگان، ہدی کشگان۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم و دستان وت، رسول اللہ زانے چنچو میچی براقی گونه؟ 100 ہشتری گونه۔ 100 ہشتر۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، افضل الحج العج والثج۔ شرترین حج تو کنے، عبادت کنے، لوٹے ثواب زیرہ حج توکا، یکی عج، یعنی عج معنی ہمیں وہدی شروع کنے، احرام نیت کنے، تلبیہ مان، لبیک اللہم لبیک، لبیک لا شریک لک لبیک، ان الحمد والنعمة لک والملک لا شریک لک۔ وت آواز برز کن، تلبیت بوان، مقصدی بزان، معنای بزان، وت آواز برز بکن۔ یہ شرترین عبادت حج تو۔ گوشی صحابہ، تلبیہ وانت، ہمے وہد آتکا منطقہ نامنی روحا، آیان گوٹ شنک بیت۔ گوٹ شنک بزانے، گوٹ یعنی شنک، یعنی آواز در نیاتک چہ ہمے تلبیہ۔ خیر الحج العج والثج۔ دومی چیز ثج، یعنی براک کشگ۔ باز مردم گوشی، یہ ما چطور بکنے مارا براک نبی؟ باز مردم جوست کن، کائیں مسئلہ جوست کن، شاید ہنچی حجی ہے بے براکی؟ شاید پرچی حج کنے بے براک؟ تو زانے براک گرانے، براک چوشے، براک چوشے نہ۔ ما لوٹے حج، شہر بہ براک نہ کشے، ما چی مارا پیر بی؟ چنچو روچک، روچک بدار۔ شرتریں حج ہمیشہ۔ ہاں؟ رسول اللہ، میں شمئے رسول اللہ 100 ہشتر کشت۔ و رسول اللہ یعنی چنچو 100، یک ہشتری چنچو پس حسابے؟ ہاں، یک ہشتری چنچو پس حسابے؟ ہپت۔ یعنی 700 پسی کشت۔ یعنی رسول اللہ یکی بسے۔ 699، یعنی گیشی نہ، صدقہ فی سبیل۔ خیر، رسول اللہ گوشی مارش، خیر الحج العج والثج، شرترین حج ہمشے۔ 100 ہشتر، 63 ہشتر رسول اللہ وت دستا وت میچی نہر، 63۔ آ دگہ کارچی چیز کو داتی کیا؟ علی بن ابی طالب۔ گوشت علی بن ابی طالب، آ دگہ ہشتران تو ہلار کن۔ چنچو ہلاری کو؟ 37۔ نہ، 63 رسول اللہ ہلار کو، 37 او علی بن ابی طالب رضی اللہ عنہ جہاں ہلار کتا۔ 100 ہشتر رسول۔ بندہ ہلاس کتا، کشتن تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشت، چہ ہر ہشترا یک چونڈی گوشت بزیرے۔ ہاں؟ یہ لوہیگے امر کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشت، یہ لوہیگاں، یہ گوشت، چہ ہر گوشت، صدیں ہشترا۔ چہ ہر یک یک قطعی زو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ لوہیگے آرت گوشت، یہ گوشتان بگرا دے۔ دیزی دوگا، لوہیگے توکا، فرسول اللہ چہ ہمیں گوشتان وا، چہ ہمیں آپان گوشنت ناروچی، گوشنت ناروشت نہ، ہمیں آپ، دیز آپ کنا، چہ ہمیں آپانی وارت رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ چی اللہ سبحانہ وتعالی گوشی، فإذا وجبت جنوبها فكلوا منها۔ ہر با یک شما کشتہ، چہ اشان بورے اللہ سبحانہ، فكلوا منها۔ اور ہاں، مسکینان، غریبان بدئے، نام ہدائے بدئے۔ فمقصد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ دراہیں چیزاں کم و ہمیں آپ وا پورا چہ درستان استعمال۔ فرندا دراتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوشو شو کعبہ یا مکہ، طواف، ایشی طواف نام چیئے؟ نہ، طواف الافاضہ، طواف الافاضہ نام نی، طواف الرکن نام نی۔ یہ طوافات کہ یہ ہفت شوط طواف۔ یہ تو نہ خلاص تو نہ احرام بیوجہ، وت پوچان گورا بکنے۔ بی بی عائشہ گوشی، ہمے وہدے شو رسول اللہ طواف افاضہ کا، ما آئی پوچ داتا، پوچ وتی گورا کتا، عطر دا، عطر پیسرا ممنوع ہے۔ عطر دا، عطر جا رسول اللہ صلی اللہ علیہ وسلم درات شو طواف کو ہپتے شوط، ہپتے شوط کتا۔ یہ طواف افاضہ، یہ رکن ہے۔ یہ طواف پورا ہے کہ عرفات مرو، طواف افاضہ مرو، حج قبول نہیں۔ فطواف افاضہ کو، یہ طواف افاضہ یا، وہ دما شما گونا احرام بندی کوپگ ظاہر کا، ادا ضروری نہیں۔ ما گو وہ دا احرام سہ شوط تچی، ادا ضروری نہیں۔ یہ طواف الافاضہ ہے۔ طواف کو، ہلاس کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم آتکا سر تراشت، آتکا منہ۔ منہ آتکا یک حدیث آتکا رسول اللہ ظہر نماز مکہ وانت، مسجد حرام۔ و دیگ حدیث آتک ان رسول اللہ ظہر نماز وانتی منہ۔ ہم وہدی منہ آتک رسے، ہمودا وانتی۔ یہ حدیث ہاں صحیح حدیث ہے، آ حدیث ہاں صحیح حدیث ہے۔ رسول اللہ کو ظہر نماز وانت؟ حرما مسیتا، ہاں، طواف رند، یا ظہر نماز نہ وانت، شو منہ وانتی؟ ہاں؟ یہ حدیث صحیح حدیث ہے، یہ حدیث ہم صحیح حدیث ہے۔ فعالم گوشا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ظہر نماز وانتی مسجد الحرام۔ رندا شو منہ رسد محلہ۔ مردمان جوستی کتا، مردم شما نماز کتا، گو شما نماز نکتا، نمازی داتن صلی اللہ علیہ وسلم۔ چو معاذ بن جبل رسول اللہ پوشتا نمازی کتا، رندا شتا وت لوگا، وت مسیتا، نمازی داتگاں و صحابہ۔ فحدیث آتکا یعنی ظہری وانت منہ، حدیث آتکا ظہری وانت مسجد الحرام، فگوشی ودا وت نمازی وانت، ودا نفلی وانت، مسلمانانی ہمیں نمازی وانینتا چی لوٹا رسول اللہ پوشتا نماز بکنن۔ فدا ظہر نماز ہمدا وانت، عصر نمازی ہمدا وانت، مغرب نمازی وانت، عشاء نمازی وانت، دومی روچا صبح نمازی وانت، ظہر نماز پیسر دراتکن شو جمرات جن۔ یہ روچ چنچو جمرہ جنہ؟ سئے جمرہ۔ کسانینا جنہ، پدا دلگاہ جنہ، پدا عقبہ جنہ۔ اشی ہفت، اشی ہفت، اشی ہفت۔ بس اشی اولی گا کو شروع کنہ؟ تو کایہ چو جمرات نیما کایہ، شروع کنہ یہ دستا۔ یعنی یہ جمراتی دیمہ، اشی جمرات۔ تو چو پیداگہ ادان نہ جنہ، یہ نیمگی جنہ۔ کسانینا۔ ای نیمگی جنہ، ہاں، رند دیمتر کایہ، دیمتر کایہ دعا لوٹہ۔ ہمینچو دعا وانہ پورا تو سورت البقرہ وانتہ۔ رسول اللہ دست برز کو، دعای لوٹے، دعای لوٹے، انداز سورت البقرہ۔ رسول اللہ دعا لوٹے۔ رندا شو دیمتر، دومی یہ ہلاس کو، دیمتر شو، یہ دومی جمرہ۔ یہ نیمگی نہ جا، آتک یہ نیمگی جا۔ چہ یہ نیمگی جا، ہاں، ہفت ڈوک، پدا آتک یہ نیمگا ادم گوشتات۔ دست برز کو، دیمی قبلہ کو، دست برز کو، دعا لوٹے انداز سورت البقرہ۔ ہلاس کو دعا، رندا شو سومی جمرت العقبہ یہ نیمگی جا، ہاں، او دعای نہ لوٹے۔ رندا دعای نہ لوٹے۔ و ہاں، یہ کجا روچے؟ 11می روچے۔ عربی گوشا، یہ روچا حاجیہ گوشا یوم القر۔ 12 روچا، 12می گاہ رسول اللہ سین جتا۔ ہر بہ تو سین جتا، 12می روچا ترا اجازہ ہست، ہر بہ لوٹے اشتاب کنے بروے، بروے۔ اللہ قرآن گوشی، فمن تعجل فی یومین، ہاں، فلا اثم علیہ، ومن تأخر فلا اثم علیہ۔ ہر کہ لوٹی یہ دوئین روچ، یعنی اول عقبہ یہ دوئین روچی جتا، لوٹی اجازہ نی، ہر بہ لوٹی بروتے۔ و ہر بہ انہ نندہ 13 ہن جنہ، تی واسطہ شرط۔ فرسول اللہ نشت۔ 13 روچا ہمیں، ہاں، جتاں تی سئیں جاگا۔ ف 11 جا، 12 جا، 13 جا۔ یہ سئیں روچ گوشنت ایام التشریق۔ یہ ایام التشریق۔ و ایام تشریق جائز نہ مسلمان روچگ ببی۔ الا حاجیا، ہما حاجیا دستنگ، گریب، ہدی نیست، روچگ بی۔ اللہ گوشی سبعة ایام فی الحج، ہاں، و ثلاثة ایام فی الحج و سبعة اذا رجعتم۔ ہمیں مردمان ہر بہ نتونا براک بکشا، ہدی بکشا، آیان واسطہ جائز ہیں یہ روچان روچگ بن۔ دگہ واسطہ، مسلمان واسطہ یہ سئیں روچ جائز نہ، ما شما روچگ بے، ما ادا نشتگیں۔ یہ عید مسلمانان عید۔ یکے رمضان رند عید، یکے براک عید، یکے ہمیں سئیں روچ، ایام التشریق، ایام اکل و شرب و ذکر للہ عز وجل۔ یہ 13می روچ ہلاس بیتا، رند مردم ہر کس لوٹی روتے وت ملکا۔